ڈھولا تے میں ہاں کٹھا، زمانہ بھانویں سڑدا رہوے۔ ڈھولا تے میں ہاں کٹھا، زمانہ بھانویں سڑدا رہوے۔ تیرا پیار ہے زندگی میری، کرنی ہے میں پوجا تیری۔ قدماں چ پئے ہاں ڈھٹھے، زمانہ بھانویں سڑدا رہوے۔ کیا بات۔ السلام علیکم ویور، کیا حال ہے؟ طبیعت سے ٹھیک ہے؟ امید ہے تساں خیر خیریت نال ہوسو۔ تے تساں ݙیہدے پئے میرا یوٹیوب چینل سرائیکی ولاگ۔ پہلے آیا میں کالج، تے اڄ تاں ویسے تے چھٹی ہئی، لیکن ہک استاد نوں ملݨا ہئی، کوئی سلیبس دے بارے ڈسکس کرݨی ہئی، او کر گھدی سے۔ تے ول ہݨ ویندے پئے نکو کول، 2 نمبر آرے دے پمپ تے۔ تے فیصل بھائی جیڑھا ہے آندے پئے، تے ول اساں ویندے نکو کول۔ تے اڄ دی ویڈیو سٹارٹ کرݨ توں پہلے تساں چینل نوں کرو سبسکرائب، تے ول چلدے ہیں نکو کول۔ ویور، فیصل بھائی تے میں پہنچ چکے ہیں۔ ویور، 10 the time ہے تے گرمی ٻہوں جیڑھا ہے زور اچ ہے۔ تے اساں نکو دے گھر پہنچ چکے ہیں۔ اے نکو دا گھر ہے۔ تے ہݨ جیڑھا ہے پتہ کرینے ہیں کہ نکو ہے وی سہی کہ کوئی نہ۔ اے ویور او نہر ہے جیڑھی سیفاں دے تلوں کراس ہو کے تے اڳاں جیڑھا ہے خیرپور والے پاسے نکلدی پئی ہے۔ دریائے ستلج دے تلوں جیڑھی نہر ٹپدی پئی ہے، اے او ہے پئی، پکی نہر ہے۔ اے ویور جیڑھا ہے لکڑیں ٻدھیاں پئیاں ہن کھارا ٻدھݨ واسطے، اے رسی لڳی پئی ہے۔ تے ویور ہݨ بغیر ٹائم ویسٹ کیتے کرینے ہیں نکو دا پتہ، تے نکو نوں سݙینے ہیں تے ول انشاءاللہ تہاݙی ملاقات کرینے ہیں۔ تے انتظار دیاں گھڑیاں ختم ہو ڳئیاں، تے تساں جلدی جلدی چینل نوں سبسکرائب کر گھنو تے ول ہݨے نکو نال ملینے ہیں تہانوں۔ ویور، نکو نوں پیغام بھیجا کہ بھئی ٻاہروں آ، اساں تیکوں ملݨا ہے۔ تے نکو جیڑھا ہے ہݨ نہیں آندا پیا۔ اے نکو دا گھر ہے تے اندر ٻیٹھا ہے۔ تے حالی اساں کھڑے ہیں تے دھپ دے وچ۔ ویور، اے بھائی ہے پیا، اوندا کزن ہے، اینوں اساں بھیجا ہے کہ بھائی ونڄ نکو نوں۔ نکو خان، کیا حال ہے؟ ٹھیک۔ طبیعت سے ٹھیک ہے؟ ہاں۔ کیسے ہو؟ ٹھیک۔ ڈھولا تے میں ہاں کٹھا، زمانہ بھانویں سڑدا رہوے۔ ڈھولا تے میں ہاں کٹھا، زمانہ بھانویں سڑدا رہوے۔ سڑدا رہوے بھانویں لڑدا رہوے، سڑدا رہوے بھانویں لڑدا رہوے۔ ڈھولا تے میں ہاں کٹھا، زمانہ بھانویں سڑدا رہوے۔ تیرا پیار ہے زندگی میری، کرنی ہے میں پوجا تیری۔ قدماں چ پئے ہاں ڈھٹھے، زمانہ بھانویں سڑدا رہوے۔ کیا بات۔